السلام علیکم، میں محمد اکرم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اپݨا استاد۔ اڄ جیڑھا نا تہاکوں نیو ایشیا ݙکھلیندے پئے ہیں، 2021 ماڈل ہے، ݙیکھ سڳدے وے، یعنی کنڈیشن ݙیکھو۔ اے بھائی جان وکاؤ موٹر سائیکل ہے، اے اڄ کل دا مہمان ہے، اے موٹر سائیکل وک ویسی۔ انہاں اندازہ ساکوں ݙسائے کیا قیمت دا ہوسی۔ 2021 ماڈل ہے، نمبر کائنی لڳا ہوا۔ کنڈیشن ایندی وی ݙیکھ سڳدے وے۔ بھراؤ دوستو، ݙیکھ سڳدے وے موٹر سائیکل کوں، ݙیکھو ذرا غور نال چیک کرو، ولا ایندی قیمت ݙسو میکوں جلدی جلدی۔ یار چس کائنی، اڄ کل چینل کوں نہ سبسکرائب کریندے وے، نہ سپورٹ کریندے وے۔ اساں اتنا محنت ماری پئے ہیں تہاݙے واسطے۔ اے ݙیکھ سڳدے وے، اتھاں واہ بھئی واہ ماشاءاللہ لکھیا کھڑے۔ اے ݙیکھ سڳدے وے سئیں، اتھاں ذرا نا اے کجھ وی لڳا کھڑے۔ اے اتوں کجھ قابل ہے اتوں۔ کیا ہے وے فیشن والا ربڑ؟ اے جان پاور موٹر سائیکل ہے سئیں۔ بس دوستو، ایہو کجھ آوے۔ چینل کوں سبسکرائب کرائے۔